نسيت ورا اونتر بارونتيز الهام، ديما نقول هكاك نحب نتصوعب ما ساعات ما نجمش. باهي. مسيو حكينا من بعد. وي سامحني مسيو بالله. ماتيغ هذه ميساك فيها بروجي تفضل. ولا؟ كيفاش؟ قلت لك ماتيغ هذه ميساك فيها بروجي ولا؟ قلت الحاسيلهم باك اند على هذيا والفرونت اند على الفلاتر. الياس مش سالتني في السيانس نتاع اي الصباح، فوالا قلت ذكرت. لك راه فما اوكي بروجي في المين ستاك. ها اوكي حاجه اوكي. من اثنين، يا انت دايخ يا انا دايخ. ولا دايخ مسيو. ميرسي مسيو. ايوه انت مولي دايخ مش انا. انا خاطيك انت. عايش مسيو. باهي. كي نقولوا ان بروجي راهو معناها نعطيكم اكس صارت جماعه اللي سنه تخوازيام اني منهم في ريال باغ اكزومبل. شكون اخر جو كخوا فما اسكندر سمعته صباح مش عارف موجود تو الا لا. فما اسامه نورمالمون. فما شكون اخر. بون اسامه ني با كونسيرني قال لي ما يعاودهاش الماتير جوست يحضر هكاك. وي ام جو فوا اللي وي ام موجوده معاكم. دونك الجماعه اللي سنه تخوازيام اني قراو نورمالمون اونغولار في الدوزيام اني نتاعهم في البروميير سيمستر في الدوزيام اني، وجربوا الاكسبيريونس نتاع ما يعملوش بروجي ويعملوا ان اكزامان تي بي في الاخر. داكوغ. و بارمي لي زيشيك اللي صاروا وقتها كونوا ما فماش ان بروجي، عملوا ان اكزامان تي بي في الاخر. خاطر اكزامان تي بي نعطيك اكزامان في التي بي في ساعه ولا في نص ساعه، انت وزهرك نهارتها انت والفورم نتاعك. اما عندك ان بروجي سيمستر كامل تخدم عليه في عقلك في دارك. داكوغ. دونك الجماعه اللي ما يحبوش البروجي دونك نورمالمون سي بوكو بلوز افيكاس لورسكون ترافاي افيك لي بروجي. داكوغ. دونك عندك شهرين ولا اكثر من شهرين باش تخدم على بروجي. نهار في فورما تخدم، نهار ماكش في فورما ما تخدمش. مي باغ كونطخ نهار الاكزامان تي بي انت وزهرك نهارتها. داكوغ. نجم معناها تبدا فاهم اموركم ريقله تو لو غات نهارتها ما يمشي معك حتى شيء. داكوغ. معمل على كونيكسيون لقيتها مخصوصه، معمل على كذا. دونك بوغ اتر كلير راهو نقولوا فما ان بروجي ونحكي على روحي نقول راه فما ان بروجي راهو لمصلحتكم. دونك ça va être plus équitable pour faire les évaluations. فهمنا الياس؟ هي مسيو بيان سور مش نحكي مع الياس نحكي مع الناس كلها. وما نعرفش العباد كل تخمم معناها انه لاكيمولاسيون تاع وي وي بليزيور بروجي تولي. مسيو لو قلت لك العباد تخمم معناها انه لاكيمولاسيون تاع بليزيور بروجي معناها تولي في السيمستر مثلا عندنا 3 بروجي، العباد كل تحسها حاجه كبيره. فهمت قصدي شوف كيفاش؟ بالنسبه لي انا نحكي على كلام اللي يلزمني وحدي ما يلزم حتى حد. الماتيير نتاعي الماتيرات اللي نقريهم هذوما مش معنا نتاعي الماتيرات اللي نقريهم احسن طريقه باش تصير ايفالواسيون هي لو بروجي. داكوغ. كي نعمل لك اكزامان تي بي راني نظلمك. تحبوا نعملوا اكزامان تي بي في الاخر ما تقوليش النوتات هكا بعد ولا راهي ما مشاتش وانسي دو سويت. تحبوا نعملوا اكزامان تي بي ما نعملوش بروجي ونعملوا دوز اكزامان تي بي في الاخر. اي اوكي بس يا هي بيان باتوسي سور هي نعملوا. معناها بروجي خير. مش حبيت نسالك انا كنت ايش نظم وقتي يعني. لا باش نبداو متفاهمين ما خاطر نعرف فما برشا يبداو يتشكاو برشا بروجيات وبرشا بروجيات. لا لا فما ماتيرات تحسهم ساعات اللي البروجي زايد ومالكري سا يحبوا يعملوا بروجي. انا ما ندخلش في هذاك مانيش نحكي على عندكم 3 ولا 4 بروجي بوغ موا. بالنسبه لي انا نحكي على ماتيراتي ما نجمش ندخل في ماتيرات غيري. داكوغ. ماتيرات نتاعي تحبوا نعملوا اكزامان تي بي ما يقلقنيش وارتاح لي. راهو باش تبداو في بالكم ارتاح لي كوني نعمل ان اكزامان تي بي يجي نلمكم نهار الناس الكل في نهار واحد. داكوغ. ونعمل الاكزامان تاعي ونمشي نروح على روحي بالحق ارتاح لي اكثر من اللي تتخيلوه. يعني البروجي راه مش وحدكم باش تتعبوا، راه انا بدي باش تتعب في السويفي. راكم شفتوا عملناو في السويفي نتاع لي بروجي كيفاش صارت الحكايه وكل كونت روندو لازمني نتبع شكون رجع وشكون ما رجعش. وحتى كان ما تبعتش كل جمعه لازمني من بعد نرجع نعمل سويفي بالسيف عليا على جيت هاب باش نعرف شكون رجع في اللي ديدلاين شكون ما رجعش. يعني خدمه دوبل ولا تريبل نتاع اللي نورمالمون نخدم.
داكوغ دونك ارتاح لي كي ما نخدمش بروجي مي نعرف راه مصلحه ليتيديون كي نعملوا بروجي داكوغ دونك كان انتم تحبوا ما نعملوش بروجي ترتحوني اما تتحملوا مسؤوليتكم بعد ما نحبش شكون يتشكى من لي نوت داكوغ كان تحبوا نعملوا ان بروجي الله يبارك هذا ce que je recommande انا بالنسبه لكم c'est que يكون فما un projet كما قلت لكم on va joindre l'utile à l'agréable كما يقولوا عندكم deux modules معايا واحد فيه développement web والاخر فيه développement mobile vous pouvez faire le même projet d'accord مس فيه web ou mobile d'accord donc web ou mobile vous pouvez le faire sur le même projet d'accord هكاك تبداو le même projet la même idée نفس الفكره نفس l'équipe d'accord نفس كل شيء فهمنا هكاك تبداو اموركم ريك مسيو بليح واضحين ولا لا بعد ما تفهموا مازال عندكم الوقت مازال عندكم الوقت سامحني وسيم لحظه عندكم الوقت خمموا قولوا لي اسكو تحبوا بروجي ولا اكزامان تي بي اكزامان تي بي انا ارتاح لي برشا فهمنا تفضل وسيم عندك مسيو بلي نعرفش ممكن نرجع بك شويه تاني خاطر جوست بعد ما نصب النوت جي اس كيفاه وين نكزيكوتي من لي كوموند نتاع الانجولار بعد ما تصب النوت جي اس قلت لي انستاليت السي ال اي ولا لا؟ انا نستالي السي ال اي زاد اي شوف اول حاجه لازمكم تعملوها هي الانستالاسيون نتاع بلي بعث تصويره نتاع النود بلا شوفي لي شكون انت ساعه ايوب اي انت انستاليت كوموند قلت له ام بي ام وكهو لانسيت كوموند قلت له ام بي ام وكهو داكور انا كتبت كوموند كيما كتبها يوسف بكري ام بي ام موان في ام بي ام وحدها ما تعطيك حتى شيء يقول لك انستال شنو تحب تعمل بالضبط دونك je suis en train de partager avec vous mon écran donc pour vérifier est-ce que le node et l'npm sont installés ولا لا تعمل npm-v npm-v تعطيك la dernière version la version installée نتاع l'npm d'accord node-v تعطيك la version de node donc une fois l'npm installe لازمك تنستالي l'angular le CLI plutôt نتاع l'angular donc تعمل ng version يعطيك la version de CLI اللي installée عندك donc كان قال لك راهو الكوموند ng ما نعرفهاش ng version يقول لك كوموند دوت فاوند اعمل npm install -g @angular يا ايوب ارجع لتاع الجمعه اللي فاتت ارجع للترجمه اللي فاتت يا ايوب وحكي عليها يوسف قبيلي دونك ام بي اخر مره باش نحكي عليها الانستالاسيون ها دونك ام بي ام انستال -g @angular/cli هذا il va installer CLI نتاع angular d'accord donc une fois تنستالي النود وتنستالي الCLI نتاع angular وقت اللي تقول له ng -version يعطيك لا فيرسيون نتاع الCLI الموجوده عندك d'accord اي مسيو عملت هكاك ديجا وجاتني ايرور بعثت لك في مثال التصويره تو انت الايرور اللي بعثت لي في التصويره ماهيش الانستالاسيون قلت له ام بي ام هكا هو قال لك شنو تحب ام بي ام انستال ام بي ام انستال شنو تحب تعمل فيه الام بي ام اكزيكيوتي الكوماند في الترمينال مش في الكوماند اللي فيجوال شفتها ما ستوديو فيهاش ما عرفش حسب ما ريت الكابتور نتاعك يا هاي، ايوب راك في شوف، فيجوال شوف. ستوديو تخدم سي يتلانسر npm install -g pour que ça soit global dans tout le PC مش في الدوسيي تقعد تكزيكوتي فيه في الكوماند برك @angular/cli دونك هي لا كوماند دونك ديجا هكا فما شكون بعثها في الديسكسيون دونك هكا حسان بعثها في الديسكسيون npm install ولا i c'est le raccourci de install -g pour dire que c'est global ولا -global si vous voulez
at angular/cli. Donc il lance la commande heavy, je lancer à معكم. Il va faire l'installation de CLI à Angular. On est pourtant installé. Il lance la commande, il va refaire l'installation. D'accord. Ben. Donc, بعد ما انا نكزيكيوتي باش نعملوا مسيو هكا اذا كان وليت انستاليت لونجولار عندك كي تولي كي تعمل ان جي موان فيرسيون يعطيك الفيرسيون تاع انجولار سي اللي انستالي عندك سي بون ما عادش عندك حتى مشكل. دونك تقولوا ان جي موان فيرسيون سي بون لونفيرونمون نتاعك حاضر عندك سي ال اي انستالي امورك مريقله. Tu peux créer des projets. مازلنا ما تعديناش للكرياسيون تاع البروجي. دونك وقفنا لهنا. هذا لونفيرونمون شنو فيه؟ تنستالي نود وتنستالي سي ال اي. Pas plus que ça. هو من الاول مسيو في الانستالاسيون يقعد برشا. هاك شفت انا توا اني انستاليتها وانا نحكي معاكم وهكا كمل ديجا. خاطر انا ما فهمتش جاتني يقول لي ايديال تري انكواير تايمينج ايديال تري نود. il se peut الكونيكسيون عندك طايحه ولا طاحت الكونيكسيون وقت الواحد عاود لانسي وعد في يجي معنا في وقت اخر تبدا كونيكسيون في سافار خاطر هو باش يشارجي لي باكيج بالانترنت. دونك اذا كان مش الكونيكسيون مش سير بلاي هكا بعثت واحده. كاتب FPME أيوب مش انستال. اي شوف يا ايوب اقرا الميساج ديرور. الميساج ديرور نتاع النيتورك. This is a problem related to network connectivity. عندك ان بروبليم تاع كونيكسيون. داكور هاك يقول لك if you are behind the proxy please make sure that the proxy config is set properly. داكور راك عندك مشكل في الكونيكسيون. مشكل نتاع كونيكسيون ما نعرفش اسكو ان بروبليم تاع لونتور ما ينجمش يكونيكتي على سيرفور والا عندك ان بارامتراج تاع كونيكسيون اللي مكونيكتي بروكسي والا مكونيكتي وراه فاير وول ولا مكونيكتي بفي بي ان ولا جو نسي با كوا اللي ما يخليكش تنستالي. يعني هاكا ليغور واضحه. This is a problem related to network connectivity. عندك مشكل نتاع كونيكسيون. فهمنا ولا؟ باهي به donc هذه سيلاي استليناها. donc on va créer notre premier projet. D'accord? On va essayer de créer notre premier projet. Pour la création du projet, donc vous choisissez un emplacement Win, vous créez un projet. D'accord? Exemple لا اله الا الله محمد رسول الله في الديسكتوب بالنسبه لي انا عندي ان دوسيي اسمه Angular. D'accord? نعمل فيه les projets نتاع Angular. Donc je vais ouvrir le terminal على الدوسيي هذايا. Donc je vais ouvrir le terminal في وسط الدوسيي هكا. D'accord? Donc quand vous voyez déjà le terminal نتاعي يبوينتي على desktop Angular. Quand vous voyez لهنا donc هاكا يعطيك le chemin. D'accord? Donc شوفوا في chemin من فوق donc desktop/Angular. Donc avec le dossier sur lequel dans lequel je vais créer le projet. فهمنا؟ بالنسبه للكرياسيون تاع البروجي كيفاش تكون؟ ترى شكون يذكرنا في الكوموند اللي جوست لقيت باش هير ما عادش تجيني كما قبل كيما سيس عملناو كانت تجيني كي ننزل معناتها بوطون دروات تجيني وقت عاودت تلقاك عاودت انستاليتو
وقت اللي عملت الانستالاسيون ما كوشي خاطر هما دي زوبسيون تكوشيهم ديزانستالي لقيت وعاود انستالي دي زوبسيون تكوشيهم هما تقول لك تزيد تقول لك اد جيت باش تو كونتكستوال مانيوال ولا حاجه مينيو ولا حاجه كيفك دونك لقاك انت نسيت ما كوشيتهاش باهي دونك شكون يذكرنا في الكوموند كون دوا لونسي بور كريي un nouveau projet avec Angular شفناها الجمعه اللي فاتت في البريزونطاسيون ان جي نيو يعطيك الصحة دونك يعطيك الصحة شكون اللي يتكلم؟ سيرين شكون؟ سيرين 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 باهي مرحبا سيرين وعليك عاش New, d'accord, cette commande elle va nous permettre de créer une nouvelle application avec Angular, d'accord, on a اسم l'application, d'accord, donc on va faire par exemple ما نجمش تعملها بالويندوز باور Apple شيل Shop نسميها نجم دي اس سي 3 مسيو في الويندوز باور شيل جبت لي هكا ايرور هكا تصويره تبلودي لحظه هكا جبت لي تصوير جبت لي كيك كيف اللي انا كيفاش هكا ويني لحظه برك نشوف قال لي could not cannot be loaded حل السي ام دي ترى جرب السي ام دي حسن حل السي ام دي ترى برك خدمت في السي ام دي خدمت فوالا دونك اللي ما مشالوش الباور شيل يحل السي ام دي واللي عنده جيت باش يخدم بالجيت باش باه دونك هذه لا كوموند برشا يسالوا ما عرفتش وين دونك هذه سي لا بروميير كوموند qui va qui doit être lancée dans un emplacement bien précis donc اللي هي اكدت كون توا هنا je vais créer un nouveau projet اسمه هكا اللي هو اسمه DSC 3 ابل شوب d'accord في وسط الدوسيي اسمه Angular في وسط الديسكتوب d'accord donc هذا c'est l'emplacement donc ng c'est la commande utilisée avec l'Angular CLI d'accord وشوف donc on va lancer créer notre cette commande elle va créer un nouveau projet في وسط الدوسيي هذا اللي اسمه Angular donc bien sûr voilà donc la création صارت il va installer ta package npm d'accord donc نشوف كيما حكينا الجمعه من عملناه على الام بي ام قلنا سي ان باكيج مانجر سي ان جيستيونير نتاع النود داكور دونك على البروجي هذا اللي باش نخدموه سي ان بروجي كونستروي سور ام بي ام دونك هذاك علاش انستالينا السي ال اي باش نجمنا نخدموه وبيان سور فيه دي ديبوندونس دونك هو توا il va télécharger et installer les dépendances نتاع البروجي donc npm هو اللي باش يخدمها الحكايه هذه d'accord donc on va attendre un peu donc si vous voulez نمشيو للدوسيي نتاعنا donc في الديسكتوب Angular عندي un دوسيي جديد تعمل اسمه DSC 3 Apple Shop d'accord donc هذا c'est le dossier du projet d'accord donc d'ailleurs on peut l'ouvrir avec VS Code. Monsieur, vous êtes l'NPM test sub, عادية. Oui, bien sûr. رزينا برشا الان بي ام راه nécessite beaucoup de ressources. Juste je نوريكم نوريكم تصويرة صغيرة باش تعرفوا واش معناها لي ديبوندونس نتاع النود
بون سيغتانمون راهي عرضتكم قبل. مسيو بون باش هي يفادلكوا نعمل واحدة بها. NPM نيو نعم NPM نيو كيكا انجينيو. انجي باش هي يفادلكوا بها التصويره هذيا. دونك نقول لك شنو هما اكثر حاجات رزانه في الدنيا. دكور. بالنسبه لهم النود موديولز ارزن من الشمس وارزن من الدنيا كلها. En attendant que les packages. Donc هنا il est en train de les packages. Donc انا نستناو فيه. دونك كيفاش يكمل الانستالاسيون باش نلقاو ان دوسي اسمه نود موديولز. داكور. نود موديولز موجود في ان دوسي اسمه نود موديولز في l'arborescence نتاعنا. Donc on va attendre encore un peu. Voilà, donc comme حطيت لكم الكوموند في الدiscussion. Donc ng new et on fournit un nom pour le projet. Donc نستناو شويه حتى يكمل. كان تتذكروش الجماعه اللي قراو دوزيام اني لاكسيون هذيا ما كناش نجموا نعملوها. بون سنه تما تصلح عملنا تصلحت الكونيكسيون. ما هو عملناه باغ اكزومبل سيتي كاتاستروفيك. ما نجمش تنستالي البروجي هذا. دونك اوبليجي باش نجيبوا محاضرين لي بروجي ونحطهم في لي ماشين تاع لي ستوديون باش نجموا نخدموا. سينون ما نجمش تنستالي افيك لا كونيكسيون اليزيت. اون بو با انستالي لي ديبوندونس ام بي ام. دونك بون بين عملناه والسنه تصلحت شويه الكونيكسيون. اما قبل هذاك سيتي كاتاستروفيك. Donc voilà, un dossier اسمه node modules qui a apparu في le projet, d'accord. Donc nous avons encore d'installer les dépendances. شنو هي هذا كل مسيو اللي في وسط النود موديولز؟ Alors, حليت le node ok. شبع جو ولا شنو. دونك في النود هكاك رزين. داكور. اوبليجي باش نستناو سينو ما نجموش نلانسيو لابليكاسيون. دونك كان لانسي l'application تقول لي ما تنجمش تلانسي على خاطر لي ديبوندونس ما فيش. دونك اون اوبليجي داتوندر. اوكي نهديها ربي. فوالا دونك successfully initialized git. دونك قبل هذاك packages قالت successfully. هذا اللي حاجتي بيه. داكور. دونك لي باكيج avec succès. دونك normalement c'est bon. Donc هذه l'application تاعي. دونك le terminal هذايا on n'a plus besoin. D'accord. Donc le projet il vient d'être créé. D'accord. Donc pour lancer ce projet, donc je fais le terminal en interne. D'accord. Et on va exécuter une commande. Donc j'ai déjà موجودة في السلايد نتاع الجمعة اللي فاتت اللي هي شنو هي؟
سيرين ما تتكلمش. NG serve. نعم. NG serve moins O. يعطيك الصحة حبيبي. دونك ان جي سيرف مادام قلت لي موا او عبير يعني تعرفها مش من السلايد، تعرفها من برا خاطر ما حطيتهاش في السلايد موا او الجمعة اللي فاتت. هذا فيك خدمت بروجي ريكتانغولار. فوالا. معك فقط. C'est la commande qui va permettre de lancer le serveur de développement interne. Would you like to share Anonymous? Je ne veux pas chérir. Donc, il va faire le build de l'application. Generate browser application bundles. Donc, il va faire le build. On va attendre un peu pour qu'il va créer l'application. Le build. Donc, il est en train de compiler les différents modules. D'accord? Donc, on va attendre la compilation. Voilà, donc compile, d'accord? Il est compilé avec succès. Donc, c'est le message, donc, un câble comme je fais la fenêtre. Donc, la compilation كملت avec succès. Donc, compile successfully. وقبل هذا يقول لي Angular Live Development Server is listening on localhost 4200, le port 4200. Donc, هنا يعطي لي un lien. Donc, contrôle, on clique على le lien هذا. Il va me lancer l'application dans l'application Angular dans le donc c'est l'application par défaut Angular, donc localhost 2.4200. هذه التيرمينال بتاعنا. دونك فما الكوموند هذه دونك فيها دي بتيت استيوس اللي يعاونوكم في الديفلوبمون. بعد احنا عملنا ان جي سيرف لانسيت لو سيرفور. فما الاستيوس اللي قالت عليه عبير توا اللي هو هيا عاد نعمل ان جي moins open. D'accord? Donc ng serve moins open. Il va lancer le d'accord? شو هما les extensions اللي تستعمل فيهم مع الانجولار؟ pour le moment مازلت ما حكيت على حتى اكستنسيون. خلينا نفهموا الانجولار كيفاش يخدم ومن بعد نحكيو على لي اكستنسيون. وبيرسونيلمون ناسيهم الحق ما نتذكرش توي هديت نشوفهم نقول لكم عليهم قلت نسحق نقول لكم عليهم. Donc ng serve moins open, elle va lancer le serveur. En plus du lancement, le flag avec un moins open باش يحل l'application directement. يعني ما نستحقش باش نمشي انا لللوكال host. Donc il va lancer l'application في navigateur directement. Donc je vais fermer l'instance que j'ai ouverte. Je vais نخلي le navigateur هكا. باش نستناه يكمل يكمبيلي. Vous allez voir que il va lancer l'application automatique من غير ما نقعد نستنى فيه. بالله بس نحب الابليكاسيون تتحلي على الكروم، ما نحبش على خاطرك حاطط الادج يمكن كروم نافيغاتور بار ديفو. لازم تمشي تبدلها في الويندوز بدك تحط بار ديفو هو جوجل. فوالا دونك كمل ابليكاسيون ديريكتومون. داكور دونك هذايا سي ان بتيت استيوس اللي ما تقعدش تستنى يعني في الديبلومون، تمشي
تعمل حاجه اخرى اللي يكمل يحل لك لابليكاسيون اوتوماتيكمون. باهي دونك هذوما دي بتيت استيوس اللي نجموا يعاونوكم. دونك فما الكتيبه هذه الكوموند هذه ان جي سيرف موان اوبن عندها ان راكورسي داكور اللي هو ان جي اس موان او. ان جي اس pour dire serve moins o pour dire moins open. D'accord, NJS moins o, il va faire. Je commande notre fin. On va passer le M, Z. Donc NJS moins o, il va faire la même chose. C'est un raccourci. D'accord, il va permettre de faire le et lancer le serveur de développement. D'accord. الاوبن هذيك مش ديما تبدا به راه تنجم يكون باغ اكزومبل ساعات بيسي رزين وما تستحقش تستحق باش وحدك انت tu ouvres le lien وقت اللي دونك با فورسيمون تستعملوا الفلاج هذاك نتاع الموا او. باهي دونك هذا كيسيون باغ انجولار. هذه اخر حاجه موجوده في السلايد نتاع الجمعه اللي فاتت. دونك حكينا عليها تيوريكمون الجمعه اللي فاتت واليوم هنا شفنا كيفاش تصير الحكايه. المتوازنه هذه باش دارت كيفاش دارت كيفاش وصلنا بالكود اللي موجود باغ voir le fonction. D'accord, فهمنا. Donc je vais juste arrêter le serveur باش باقي الريسورس consommées في le PC. Ben, donc on va démarrer. لا مش هذا، ثانية لحظة خليني نحل how Angular how it works. Voilà. Ben. Donc comment Angular fonctionne, d'accord. Donc نشوفوا تاو كيما قلت كيفاش تدور l'application pour voir l'output اللي شفناه باش الريوت هذاك بشنو تعدينا. d'accord. Donc on va voir les principes de base. ما نجمش نلانسيها الابليكاسيون. تايب سكريبت شنو ما تنجمش كي نعمل ان جي سيرف ولا ان جي وما تخدمش تقول لي cannot be loaded because running script is disabled on this system. because شنو because running script is disabled on this system. كوبي الكوليج الكود هذاك في جوجل وشوف نورمالمون فما اون حاجه لازمك تعملها في السيستم تاعك. Ben, donc les principes de base, TypeScript. Ensuite, on va voir comment ça fonctionne. Ben, donc une application Angular. Donc, comme on a vu, Flutter, il est basé sur les components, les widgets, pardon. On a vu Flutter la notion de widgets. L'application Angular, elle est basée sur les components. على جات الايرور هذيك باش نبعث سكريبت يكتبوا في السي ام دي. ديجا بعثوا حسيت خاطر تصير هذيك. باهي لكن سامحني يعطيك الصحة. دونك c'est un ensemble de components. donc نصنعوا component. donc كما قلنا كما يقول لك البيس نتاع الانجولار هو لي كومبوننت مش في انجولار برك حتى في رياكت في فيو في لي ديفيرون فريم ورك فرونت l'application d'une arborescence de components. Donc avec Angular, on a la possibilité d'organiser les components هذوما في وسط des modules. Donc نجم نعمل des modules séparés, d'accord. les modules هذوما يكون في وسطهم des components يعني ما يكونوش les components الكل rattachés. فما un module par défaut وفما روت الغسيل نتاعي وعندي الكومبوننت راسين نتاعي. دونك اي ابليكاسيون انجولار فيها ان مينيموم ان موديول روت
d'accord, au moins un module root, اسمه l'app module, le module de l'application, d'accord, ou عنده au moins un component, d'accord. Donc les autres modules les نصنعوهم في Angular, ça va être features modules. Ce sont des modules qui vont englober des fonctionnalités, d'accord. Donc ça va être un ensemble de fonctionnalités, ouais, de fonctionnalités. Mais le module principal module ou l'app module في وسط l'application تاعنا هذايا ما نجمش l'application تخدم بلاش بيه، الاخرين نجموا ما نعملوهمش. نجم تكون عندي une application اللي ما فيهاش des modules feature modules, d'accord. Mais par contre l'app module اللي هو الروت ما تنجمش تكون application Angular من غير الموديول هذايا. donc d'ailleurs تشوفوا اللي نلقاوه موجود par défaut، نشوفوا من بعد الكود سورس نلقاوه موجود par défaut في الكود، d'accord. كيفاش نعرف لي موديول في وسط الانجولار؟ لي موديول تلقى قبلهم ان ديكوراتور اسمه ان جي موديول. دونك كل ما تلقى الديكوراتور هذا ان جي موديول راك تحكي على اون كلاس موديول، خاطر لي كلاس كلهم كيف كيف. دونك كيفاش نفرقوا بين لي كلاس؟ اش معنى كلهم كيف كيف؟ يعني كيما نصنع كلاس بور ان كومبوننت كيما نصنعها بور ان موديول، سي لا ميم شوز. دونك جوست التفرقه في لي ديكوراتور، داكور. دونك لو ديكوراتور هذا il permet de distinguer les classes modules. أي fonctionnalité نعملها في وسط un module, elle peut être importée ou bien exportée. يعني نجم نخدم une fonctionnalité في وسط الموديول هذا نكسبورتيها ونمبورتيها في بلاصة أخرى باش نخدم بها. دونك هذايا la réutilisabilité نتاع الكود c'est les grands avantages في les frameworks, d'accord. donc نجم نعمل un service par exemple في وسط موديول اخر بور فير ما نعاودش نكتب الكود مره اخرى، نعيد لنفس السيرفيس هو بيدو، داكور. فوالا دونك ليسونسيال سكيل فو روتونير اللي عندي ان روت موديول اللي هو الاب موديول. دونك هذايا سي لو ميكانيزم بار ديفو كي فا لانسي نوتر ابليكاسيون. دونك ما نجموش نحكيو على ابليكاسيون من غير الاب موديول. تو لي زوتر موديول سو سون دي موديول دو فونكسيوناليتي اللي نجم نستعملهم بين بعضهم. جو ديفيني اون فونكسيوناليتي لهنا نخدم بها غادي انسي دو سويت. به وات ايلس التكنيك هذه نتاع لي موديول يقول قايل علاش موجوده، داكور. موجوده باش تخليني نجم اوزي الكود نتاعي. على قد ما يبدا الكود نتاعي مقسم على قد ما عندي اكثر كونترول على الكود نتاعي. دونك ديما لا ديفيزيون séparation d'intérêt اللي كل موديول يتلهى لي اون بارتي من l'application, ça c'est un avantage. اللي كي تبدا عندك ان بروبليم تعرف exactement où le récupérer في الكود، وين تلقاه في الكود exactement, d'accord. donc diviser pour régner. donc la division du code c'est un avantage très important. la réutilisabilité كيما قلت عندك une partie اللي باش تتعاود لك برشا مرات، tu n'as pas besoin de la réécrire plusieurs fois. Juste, tu l'as défini comme étant un module ou comme étant un component une seule fois, ou tu as été là fait prier le code. D'accord. Donc, la réutilisabilité. Comme un autre avantage, il y a le lazy loading. Donc, le lazy loading, c'est un avantage très important. Je m'en ai le lazy loading, yani, je décale d'un module, d'accord, à la demande. Yani, j'ai par exemple une application fait 5 modules. Le démarrage de l'application, mais les 5 modules, par exemple. Les 3 autres modules, je les définis comme étant des modules lazy loaded. Je m'en ai lazy loaded, ils sont chargés en retard. وقت اللي نستحق له. هذا شنو يربحني؟ الديماراج فما أكثر من شهر l'application ما تشارجاش. Ce qui fait, ça va impacter énormément la performance de l'application. L'application va être plus performante. علاش؟ على خاطر au début, je n'ai chargé que les modules nécessaires. نعرفش إذا كان واضحة الفكرة ولا لا. نرجعوا لها بعد bien sûr avec la pratique. Mais هذه l'idée du lazy loading, c'est que je ne charge pas toute l'application en même temps. D'accord? Je charge juste les modules nécessaires au démarrage. ومن بعد كل موديول نستحق له نعيط له وحده. C'est bon? C'est bon. تسمعوا فيا ولا لا؟ باهي.
اي مسيو نسمع فيك. Donc هذا c'est une chose très importante موجوده في les framework الكل. D'accord. Monsieur. L'implémentation elle diffère d'un framework à un autre. بالنسبة l'Angular, on peut la faire sur entière. Donc, un module tout entier, je peux le décaler sans chargement. Donc, les chargements il est décalé par rapport aux autres parties. On continue. Oui. Oui. باش نعمل الانجي سيرف يقول لي ايرور معناها ديما اكسبشن كويس. انت قاعد تعمل في الاكزيكيوشن تاع الكوموند الصوت قص ما سمعتكش شنو قلت. نفس اللي صار الفازه اللي صارت لي انا مش باور شيل. شنو نعمل؟ ما تعملش بالباور شيل، اعملها سي ام بي. باور شيل. اختار الكومنت اللي بعثتها في الشات هذيك تخدمها ولا امشي اعمل الكوماند اللي بعثها هذيك في الباور شيل از ادمنستريتور يعني باش تبدل تبدل واحد. بعد ما صبيت لونجولار جوست باش نعمل السيرفر. نمشي دونك في الباور شيل ولا في السي ام دي؟ باور شيل فيديو كوماند مش باور شيل، يا تحل باور شيل از ادمنستريتور وتحط الكوماند اللي بعثها لي. واضح. باهي يا الاولاد. دونك كيما حكينا على لي موديول components. Donc l'application c'est un ensemble de components qui sont organisés dans des modules. D'accord. Donc بالنسبه لل يكون عندنا un component racine. موجود par défaut. Le component racine يكون موجود في الموديول racine. D'accord. root component موديول اللي هو الروت موديول وهو اللي يخلينا نجموا نصنعوا l'arborescence de notre application. اللي اي ولا اي component باش ينجم في وسط l'application لازم يكون rattaché بالروت component. D'accord. Je répète, اي component باش نجم نزيدوا في وسط l'application لازم يكون rattaché component. Donc نرجعوا نعطيو l'exemple نتاع ال HTML. Donc في ال HTML عندنا la notion de DOM. DOM نتاع ال HTML c'est que la page elle est conçue comme étant une architecture voilà une arborescence d'éléments HTML. Un élément racine, un élément le HTML et tous les autres éléments ils sont des fils ce sont children's le nœud هذاك النœud racine اللي هو nœud HTML. donc عندي HTML تحتها فما head و body. تحت الهيد عندي title méta ou ainsi de suite. عندي في وسط البادي les différentes balises que je veux afficher في الباج. D'accord. On ne peut pas imaginer في le HTML une partie qui est affichée et qui ne fait pas partie du body, qui ne fait pas partie de l'arborescence. Donc le JavaScript en première année, lorsqu'on crée un nouveau nœud avec le JavaScript, لازم تعمل له append child. تجي في البارون تاعو تعمل له append child. Sinon donc كيف لهنا lorsqu'on crée un component, un nouveau component باش نجم نافيشيه في l'application doit être rattaché le root component. root component عباره هو le père مش عباره c'est exactement le père de tous les autres components. C'est la racine de toute notre application. D'accord. Donc قلنا قبيلي تذكروش في السلايد اللي قبل قلنا une application c'est un ensemble de components. هذا c'est le père de tous les components. Tous les autres components ils doivent être rattachés à celui-là. D'accord. On ne peut pas créer un component ou l'afficher dans l'application sans qu'il soit en relation avec ce component-là. D'accord. Donc c'est lui qui va faire la connexion des autres components dans le DOM. Quand on parle un component, c'est quoi exactement un component? Donc le component, c'est un comportement
qu'on va le définir dans une classe TypeScript. D'accord? Donc, le comportement, c'est-à-dire le business logic du component. Qu'est-ce qu'il va faire, ce component? Le traitement de ce component, on va le définir dans une classe TypeScript. C'est la première partie du component. Donc, on a un business logic, d'accord? Le modèle qui va gérer le component, d'accord? Il est écrit en TypeScript. Donc, comme on a fait Angular, on n'utilise pas le JavaScript, on utilise le TypeScript, d'accord? Plus un template HTML. Donc, le comportement avec, il va être appliqué à un template, d'accord? Donc, où il y a l'affichage du contenu de ce component, d'accord? Et en plus, un style CSS, malgré que cette partie de style, elle peut être optionnelle lorsqu'on travaille avec les frameworks, d'accord? Donc, si on utilise par exemple Bootstrap, on ne va plus voir du CSS, ça va être juste des templates, d'accord, qui sont formatés avec Bootstrap, ou Bootstrap il est injecté comme étant une dépendance, d'accord. Ce qu'il faut retenir, c'est que le component, principalement, c'est un comportement, un code qui va être écrit en TypeScript et qui va afficher le contenu de ce component. Donc, de quoi un component il va être constitué. D'accord? Les components nous utilisons pour définir les interfaces. D'accord? Donc, on a une application, les interfaces de notre application, d'accord? On va les définir avec les components. Donc, une application, c'est un ensemble de components marsomis, d'accord? Où le component, c'est de définir l'interface. C'est-à-dire, c'est le comportement de l'interface. Lorsque cette interface elle va être affichée, c'est quoi son comportement, comment il va être géré. On a le JavaScript, c'est ça son rôle. Le comportement des pages web. D'accord? Voilà une page tout entière, voilà une partie dans la page. D'accord? Donc les components, ils permettent de définir les interfaces. D'accord? Et ils vont utiliser des services. Donc les services, ce sont des dépendances, ce sont des classes bien précises qui vont être définies ailleurs. Les components, ils sont hydratés par les données. يعني كيف يستحق component يجيب données من بلاصة أخرى ولا باش يستحق أي information en dehors du component يعيط للسيرفيس. D'accord? Donc le service هو اللي باش يخدم له الخدمة هذه. هذا كل نشوفوه bien sûr من بعد avec du détail. كيفاش ça fonctionne? Donc ça fonctionne par l'évaluation des directives. Donc شفتوا الكلام في التايب-سكريبت، ال HTML، لي سيرفيس، كيما تاو الدايركتيفز، البايندينغز، هذا الكل باش نرجعوا له اون ديتاي بعد. داكور؟ دونك التمبليت نتاعنا كيفاش يصير له افيشاج؟ يصير له افيشاج en faisant l'évaluation des directives. فما دي ديريكتيف بيان بريسيز واضحين معروفين في انجولار اللي تصير لهم ايفالواسيون. نعطيكم اكزامبل نتاع الديريكتيف، باغ اكزامبل ان جي اف ولا NG4. NGIF, c'est pour faire une condition, pas pour faire une boucle. Ça, ce sont des directives. On va les évaluer. D'accord? Je n'arrive, par exemple, une partie, مربوطة بcondition, on a لها affichage ولا ما نعملهاش affichage. D'accord? Je fais l'évaluation de la NGIF pour décider est-ce que cette partie, elle va être affichée ou elle. D'accord? La résolution des bindings. Les bindings, c'est quoi? C'est la liaison. Donc, le binding, ça assure la liaison entre le TypeScript et le HTML. إذا كان عندي des données comment et inversement إذا كان عندي حاجة باش يكتبها l'utilisateur في التمبليت HTML comment la récupérer في الكلاس pour pouvoir la traiter. D'accord? Donc Monsieur. En fait oui. تعرف تعاود لنا بالله الميوت اللي فات خاطر قص صوتك وعاود رجع. جوست البايندينغ باش تعمل بايندينغ بالضبط. قص الصوت على الناس الكل ولا خلينا ابارامون عندك انت مسيو. باهي دونك البايندينغ حكينا قلنا le component c'est un comportement. Le comportement c'est la classe TypeScript, c'est le script qui va être exécuté avec le component ou le template il va afficher le component. Le binding c'est la liaison بيناتهم.
Donc le bindings c'est la liaison entre le comportement et le template. إذا كان عندي des données إذا كان عندي des variables déclarées في الكلاس إذا كان عندي des attributs déclarés في الكلاس إذا كان عندي des méthodes que j'ai déclarées في الكلاس نحب نستعملهم في التمبليت je dois les binder je dois les lier. Donc to bind en anglais c'est-à-dire lier faire la liaison. Donc les variables ou les méthodes اللي موجودين في الكلاس avec et inversement lorsque on a une information template نحبوا récupérer par exemple عطيت un formateur pour écrire quelque chose كيفاش récupérer tu fais un binding avec le comportement. Et par exemple l'utilisateur a cliqué sur quelque chose un événement qui s'est procuré, d'accord, donc comment récupérer ce comportement le template le comportement c'est avec un binding, d'accord. نشوفوا les types de binding. Donc, pour dire en tout, les sur ces principes-là. Donc, un des directives que je dois vérifier, qui m'a par exemple ng4, ngif, ainsi de suite, et les bindings, un des string interpolation, event binding, هذوما كل نرجعوا له en détail. كما قلت نحكي بصفة عامة هذا الكل باش نرجعوا له en détail et les différentes techniques نتاع les directives, les différentes techniques نتاع البايندينغ الكل باش نرجعوا له. D'accord. بالنسبة لل services, d'accord, les components ils vont utiliser des services. Donc les services ils permettent de définir des logiques métiers indépendantes, d'accord. Donc نعمل un service qui va faire quelque chose indépendamment des components, c'est-à-dire que نعمل service ما يخدمش كان على component واحد. السيرفيس نعمله général يخدم حاجة اللي أي component نجم يستحق لها. D'accord. Donc c'est partageable entre les components. D'accord. Par exemple, je نجيب des données من serveur. D'accord. يستحقهم الكومبوننت هذا. ما نكتبهمش في وسط الكومبوننت. نكتبهم في un service. نعمل un service qui va chercher les données dans la base. D'accord. علاش ما نكتبهمش في وسط الكومبوننت؟ على خاطر ينجم يجي نهار un autre component يستحق les mêmes données. نكتب في الكود. Donc نعيط للسيرفيس يجيب لي. Donc c'est de créer une logique métier qui est indépendante des components. ماهيش مربوطه بحتى component. Donc وحدها وتنجم تعيط لها في اي component تستعمل. D'accord. Monsieur. Les détecter. On les détecte grâce au détecteur injectable. Oui, le décorateur. Pardon. Oui. باش نقول لك شنو فهمت مسيو في السيرفيس قول لي اسكو غلط ولا. اي. سيرفيس هي حاجه معناها بارتاجي بين كومبوننت ونعرفش حاجه اخرى في الاكستيريور هي مسؤوله بين حياه اكستيريور وانتريور حاجه هكا. سمعني ما سمعتكش صوت قص. اي الصوت قص عاود رجع. تو تسمع فيا؟ وي تو سافا. Donc les services sont des éléments des classes qui sont indépendantes. يعني عندك حاجة اللي تنجم تصير كما عطيت أنت exemple la liaison entre l'application et le monde extérieur, c'est-à-dire le back-end نتاعها par exemple ولا un third party باش نكونيكتي par exemple à la Firebase. D'accord. Je me connecte à la Firebase pour chercher les données. D'accord. Le component هذا يستحق باش يفيشي des données من Firebase. الكونيكسيون على Firebase والريكوبيراسيون دي دوني ما نكتبهاش في وسط الكومبوننت، خاطر كيش نكتبها في وسط الكومبوننت تكون محصوره في وسطه هو. دونك الكومبوننت سي حاجه انديبوندونت وحدها، سي اون كابسول مسكره. داكور. دونك سي جو ديفيني كيلكو شوز à l'intérieur d'une classe ما نجمش نعاود نستعمل في وسط كومبوننت، ما نجمش نعاود نستعملها. نجم نستعمل الكومبوننت بكله. نقول الكومبوننت بكله سيتادير بالتمبليت نتاعو بكل شيء. ولا لا؟ Donc le component, je crois que le component c'est un comportement plus template. إذا كان je définis le comportement في وسط الكومبوننت نجم نستعمله، لازمني نستعمل معاه template بصفة عليه. D'accord. Donc avec علاش فما des services, les services ما فيهمش un template, فيهم juste un script. Ce sont des classes qui vont fournir un service اسمه على جسم. D'accord. الخدمة نتاعو par exemple je te connecte à la Firebase تجيب les données.
je définis un service qui va se connecter sur Firebase et il va récupérer les données. نستعمله في الكومبوننت دونك نفس الكود هو بيدو نكتبه مي نخرجه من وسط الكومبوننت نحطه في une classe séparée. L'avantage c'est que la classe هذه تولي partageable تو اي كومبوننت يستحق للسيرفيس هذا je m'excuse الحس سامحوني دونك اي تكون حال الميكرو يستحق لا ميم لا عندي انا سكان اي كومبوننت يستحق ce même service cette même fonctionnalité اللي هي par exemple كما قلت باش تكونيكتي على Firebase ما يقعدش il redéfinit la connexion يعيط للسيرفيس يقول له حاجتي بالمعلومه الفلانيه السيرفيس الفلاني داكور ما عرفتش ذيك الحكايه الياس وحيه ولا لا داكور الفكره واضحه مسيو اما نراك اكزامبل كان نراك اكزامبل في الاخير سي بون نحكيو احنا مازلنا ما عملناش لي زيكزامبل باش نخدموا بيان سور هذا الكل باش نخدموا بهم مازلنا نحكيو جوست نحط فيكم دون لو بان هكا هاي الكل باش نرجعوا لهم بعد اون ديتاي باش نشوفوا لي سيرفيس وحدهم باش نشوفوا لي ديريكتيف وحدهم باش نشوفوا البايندينغ وحدهم ça c'est juste une introduction. Un service il est reconnu donc comme on a le module il est reconnu par son décorateur ng module le component il est reconnu par un décorateur kif component les services ils sont reconnus par le décorateur injectable d'accord donc tu تلقى injectable قدام اسم الكلاس يعني راهو الكلاس هذيك سي ان سيرفيس داكور دونك على خاطر فما حاجه في Angular اسمها dependency injection de dépendance donc les services ils peuvent être injectés comme étant des dépendances في وسط اي component R داكور نعيط للسيرفيس في وسط component je l'injecte comme étant une dépendance داكور عباره حاجه جبتها من برا باش نخدم بها داكور كما قلنا par exemple les components par exemple ما نخليش هو يجيب لي دوني من السيرفر داكور دونك الدوني السيرفر نعملها في لي انبوت باغ اكزومبل نخرجها في دي سيرفيس سيباري باش ما نقعدش نعاود نقولوا هذا الكل bien sûr avec plus de détails après. Donc l'application نتاعنا تو donc l'application elle ressemble à ceci يكون عندكم une interface كيما هذه bon l'interface هذه من عام ناول d'accord end to end تنحات برك d'accord end to end هذا تنحى voilà la configuration هذه تعطيني par défaut une configuration qui fonctionne parfaitement ما تستحقوش باش تبدلوها d'accord donc شنو فيها الكونفيغوراسيون هذه bien sûr فيها les dépendances d'accord donc les dépendances نلقاوهم في الدوسيي node modules donc هذا فيه هذا ديجا اللي قعدنا نستناو فيه قبيل باش ينستالي donc هنا نلقاو les dépendances نتاعنا وعندنا le dossier src اللي فيه le code source de l'application source de l'application نلقاو في الدوسيي src donc le dossier هذايا باش نلقاو فيه pratiquement toute l'application الخدمه نتاعنا الكل باش تكون في وسط الsrc هذايا d'accord وعندنا bien sûr un ensemble de fichiers de configuration d'accord donc هذوم الكل ce sont des fichiers de config d'accord donc اللي نخدموا بهم l'application ومن بعد باش نستعملوا quelques-uns certainement بيناتهم d'accord تو نحكيو على angular.json الpackage.json donc git ignore normalement تعرفوه c'est le même principe bref donc هذايا c'est notre application par défaut l'arborescence نتاعها كيفاش باش تكون donc نحلوا الدوسيي src d'accord نلقاو فيه la page donc الباج HTML بتاعنا موجوده هنا دونك علاش single page application donc شكون يذكرنا في c'est quoi le principe de single page application ou ce qu'on appelle SPA
حكينا الجمعه اللي فاتت على الاس بي اي. يعني كيف تمشي من الحاجة لحاجة من غير ما تمشي مع آخر اللي ولا باش تعاود يتكلم تصرف اللي باش يتكلم يهز يده. خلينا ننظموا الامور. شكون يفسر لنا سي كوا لو برانسيب دو سنجل بيج ابليكيشن؟ هاديه كي باش يمشي من الباج لباج ولا من البلاصة لبلاصة معناتها ما تقعدش تعاود تشارجي الباج في نفسها هو قاعد. اكزاكتومون. دونك تو دابور باش نصلح لك حاجه صغيره يا هادي. ما عادش عندنا اون نافيغاسيون اونتر لي باج. داكور؟ علاش؟ على خاطر عندنا اون سول باج اسمها سنجل بيج. داكور؟ دونك جوست بور كوريجي هكا لا فورم نتاع الفورمولاسيون نتاع الكلام. كلامك صحيح، هو جوست الفورمولاسيون هي اللي ما كانتش باهيه. La navigation ما تصيرش entre les pages على خاطر par définition c'est une application monopage فيها une seule page. D'accord? Single page application. Donc la navigation ما تصيرش entre les pages. Ça va être dans la même page. D'accord? Donc لهنا هذا le point الاولاني. هادي قال lorsque je vais naviguer ما نديبلاسيش من page لpage. ماهوش باش يتبدل حتى شيء في نفس الباج. باش شكون يزيد يديفلوب اكثر؟ ترى على اللي قالوا هادي حكينا عليها الجمعه اللي فاتت. هاي شكون يديفلوب اكثر؟ الاس بي اي. واعطيتكم اكزامبل الجمعه اللي فاتت. يوسف هاي هاي يوسف بطلت. نحكي والميكرو مسكر. كيف ما جيميل بس كيف قلت لنا المره الاخرى. اكزاكتومون. دونك عطيت الاكزامبل تاع اي وغيره برشا. معناها انا جوست ناخذ الاكزامبل تاع جيميل سي باسكو لو بلوز يوتيليزي عندكم انتم. نتخيل الناس كل عندهم جيميل مي سي با لو سول. il fait pas l'exception. توا الناس الكل عندها سنجل بيج ابليكيشن. فيسبوك ولا سنجل بيج ابليكيشن. براتيكمون لي سيت الكل ولاو دي سنجل بيج ابليكيشن. باهي اي زيدنا يوسف. ترى كيما الجيميل شبيه الجيميل ما ريلودي لك ما يحلكش نافيغاتور اخر وكل ما انت فرد باج هذيك هي. دونك مازلنا في البرانسيب تاع سنجل بيج ابليكيشن. la principale différence بين une single page application ou une application web classique si on veut traditionnel, c'est la première principale différence mais parmi le routing, le routage. D'accord? Les applications web classiques. صوت قص monsieur. C'est bon. الو تسمعوا فيا ولا لا؟ فما شكون يسمع فيا فيكم؟ كونيكسيون الله غالب تمشي وتجي. باهي قلت la principale différence entre les SPA voilà une parmi les principales différences entre les SPA et le web traditionnel c'est le routage, le routing. Donc علاش؟ على خاطر le routage في les applications classiques يصير entre les pages. نعمل un lien hypertexte que ce soit un lien ولا un bouton. Le single page application ما عنديش des pages. عندي une seule page single page. D'accord? Donc la navigation كيفاش باش تصير في نفس الباج هي بيدها والكونتوني باش نعمل. Donc la navigation تصير entre les components. D'accord? Donc يعني lorsque je veux ouvrir une nouvelle page نحي le contenu نتاع الباج هي بيدها نحي les components qui constituent la page هيك et je crée des nouveaux components ولا j'injecte dans le template de nouveaux components qui vont constituer la nouvelle page. D'accord? Donc dans les single page applications نلقاو une seule page كيما هنا index.html ما فيهاش حتى contenu. D'accord? Et tout son contenu il sera injecté par le JavaScript. Donc le contenu نتاعها il sera injecté par le JavaScript. أول ما تحل الباج نعبي le contenu نتاعها avec le JS. J'appelle les modules qui seront intégrés au début في الديمارage. D'accord?
Ensuite, lorsque l'utilisateur il fait quelque chose, je remplace les modules هذوكم اللي هما de component par d'autres modules. Et de façon, l'application نتاعي كل تخدم بنفس بالفاصون اللي تتشارجا من الاول معاها les scripts en JS nécessaires pour le fonctionnement, d'accord? Et toute action اللي تصير في وسط l'application تلقى quelque chose qui la prend en charge في وسط الجافا-سكريبت, d'accord? في وسط الكود جافا-سكريبت اللي هما principalement qui seront compilés après en JS. D'accord? En gros, le principe de base, plusieurs pages qui vont être utilisées. D'accord? Plusieurs pages qui vont être utilisées et je navigue entre les pages. Là, on dit une seule page, single page, et le contenu il sera créé entièrement par du JS, entièrement avec le code. نعبيها بالجافا-سكريبت, نفرغها بالجافا-سكريبت, je navigue في وسطها بالجافا-سكريبت. Tout le traitement, je le fais avec le JavaScript. D'accord? Donc, ce qui fait qu'on dit on va le routing. Le routing, c'est ce qu'on appelle client-side routing, un routage côté client. ما عادش نحكيو على server-side routing كما شفنا في Laravel عملناه. في Laravel, on définit les rôles côté serveur, les routes côté serveur. هكا ولا عندنا un fichier de route وين كي يجي request للباك-end نرجع له الريسبونس, نرجع له الفيو. لا هنا يولي الباك-end نمشي له juste pour récupérer les data. L'application الكل موجوده في الفرونت. D'accord? ونرجعوا له bien sûr هذا الكل avec plus de détails. Donc juste pour vous dire راهو نحكيو على single page application avec le avec Angular, single page اللي نحكي اكس اللي نلقاوه في وسط الدوسيي. D'accord? Donc هذه الباج اندكس ما تمسوهاش, ما تعملوا فيها حتى شيء, on ne doit pas la toucher. D'ailleurs كان نمشيو نحلوها في الابليكاسيون تاعنا. Donc نمشيو src index.html, d'accord? ما نلقاو فيها حتى كود, juste une balise uproot. هكا. Donc هذه الباليز uproot, c'est la balise qui va héberger toute l'application. D'accord? On ne doit pas toucher تمس اي حاجه لهنا par exemple, vous risquez de dysfonctionner l'application. D'accord? Donc, on ne doit pas toucher cette page-là. Ben. بعد l'index.html عندنا l'application تاعنا. Donc, l'application تاعنا الكل موجودة في الدوسيي app هذا. Je ne sais pas si ça a changé ولا لا. Voilà, donc عندنا un dossier اسمه app. D'accord? إذا كان نحلوه نلقاو فيه toute notre application. D'accord? Donc, c'est notre application qui se trouve dans le dossier app. Donc, Angular, c'est un ensemble de components qui sont regroupés dans des modules. D'accord? وقلت كان نرجع شوية بالسلايد اللي تالي شوية. قلنا راهو donc لهنا قلنا au moins. D'accord? Donc, نرجع لكم السلايد هذا. قلنا au moins un route donc on a un route module, d'accord, qui va être qui doit exister dans l'application, au moins un route module. وقلنا راهو au moins un route component يكون موجود. هذا الكلام اللي قلناه قبيله هكا ولا. دونك اذا كان نرجعوا توا للكود السلايد نتاعنا نلقاو عندنا هذا le app module. D'accord? هذا qu'on va utiliser. Le component, c'est le component racine. Donc, on a un module racine ou un component racine. D'accord? Donc, voilà. Donc, c'est le module principal, d'accord, qui va englober toute l'application. Voilà. Ou le ce sont les fichiers de component. Donc, quand on a un component égal à TypeScript, un comportement TypeScript, une classe TypeScript, un template HTML et du style CSS. Le contenu métier du component, d'accord? C'est-à-dire la classe TypeScript, l'extension .ts, .TypeScript, d'accord? Donc, c'est la classe qui va définir le comportement de mon component principal. C'est le template HTML, le component principal.
Donc app.component.html on différencie بيناتهم بالاكستنسيون. وعندي le app component.css هذا c'est pour les styles CSS, d'accord? Et finalement on a le fichier .spec.ts c'est pour les tests, d'accord? C'est pour les tests. Juste 2 secondes بربي هنجي. به واضحة حتى لهنا سي بون. دونك الكلام اللي كنت نحكي فيه دونك هذه لا شيماتيزاسيون داكور. معرفش تسمعوا فيا ولا لا؟ نسمع فيك الو مسيو. الو. به دونك سي بون واضحة ليدي. واضح. دونك لهنا نفس اللي موجود في السلايد تلقاوه لهنا. دونك هذا الاب موديول داكور. دونك هذا الاب موديول نتاعنا. هذا الاب كومبوننت لا كلاس اب كومبوننت. وهذا التمبليت نتاعو سي لو تمبليت HTML داكور. وهذا لا بارتي CSS elle est vide pour le moment mais هذا الكومبوننت هذا اللي اسمه app donc c'est le app component ou bien le component racine. هذا ما نجموش نسخوه من الابليكاسيون d'accord. C'est le component qui va héberger. Ça constitue notre application d'accord. Donc pour les tests on va pas faire de tests donc مانيش باش نستعملوا لي فيشي .spec هذوما on va pas les utiliser mais juste هكا تعرفوا اللي راهم موجودين اللي يحب يعمل تيستينغ نتاع الكود نتاعو دونك هكا عنده لي فيشي دو تيست. بالنسبه للتايب سكريبت نرجعوا نحكيو عليه avec plus de détails. Donc c'est un langage de programmation open source qui a été créé par Microsoft. Donc كيما حكينا الجمعه اللي فاتت قلنا Microsoft c'est le créateur de TypeScript. علاش عملنا تايب سكريبت؟ شكون يذكرني؟ Qui peut nous rappeler pourquoi on a créé TypeScript? علاش في Angular ما نكتبش بالجي اس directement؟ Pourtant من بعد باش الكود نتاعي باش يتقلب جي اس il va être traduit en JavaScript. Mais علاش principalement je n'écris pas avec le JavaScript من الاول في وسط الفريم ورك؟ Qui peut nous rappeler la raison? نعم ماهوش اورينتي اوبجي السكريبت العادي تايب سكريبت le JavaScript. Oui, c'est une parmi les raisons. C'est que le JavaScript, sans rentrer trop dans le détail de JS, mais ماهوش orienté objet, c'est une parmi les raisons. Donc, comme a dit Youssef, le JavaScript, ce n'est pas un langage orienté objet. D'accord. Donc, صحيح qu'il تدخل فيها بس حكاية performance. تدخل فيها حكاية شنو؟ performance. البيرفورمانس نتاع الابليكاسيون تحكي ولا البيرفورمانس تاع شنو اكزاكتومون؟ على اللودينغ واي ابليكاسيون. لا خاطر كليون جافا سكريبت من بعد تايب سكريبت مش باش ما عندوش حتى دخل في الابليكاسيون من بعد جوست وقت الديفلوبمون تايب سكريبت كاو. باهي غسان ترى خاطر مثلا في الجي اس ما نجمش نعرف التيب نتاع فاريابل كان كي نبدا نعرف الفالور نتاعها شنو. بار كونتر في التايب سكريبت نجم نعرف. Exactement. Donc je vais reformuler les قالوا غسان le JavaScript. Donc في JavaScript par exemple le variable تسمع فيها ولا لا؟
تو سافا تسمعوا فيا؟ Ben, donc, le JavaScript, c'est un langage faiblement typé. D'accord? Je m'en ai faiblement typé. مش معناه ما فيهش des types. لا, فيه des types, mais les types, ils ne sont pas obligatoires. على خاطر تنجم déclarer variable حتى فارغة. D'accord? ومن بعد تحط فيها اللي تحب عليه انت. D'accord? Donc, تقول variable, c'est une variable. Type نتاعها شنو ما يهمش. من بعد, je peux mettre dedans ce que je veux. فيها chaîne de caractères, فيها entier, فيها objet, فيها classe, ما يهموش. D'accord? En plus de ça, حتى variable حطيتها في type, حطيت فيها valeur, donc خديت التيب نتاع الفالور نتاعها، من بعد تنجم تبدل تحط فيها حاجة أخرى. D'accord? Donc c'est le manque de restriction à typage des variables. Ghassan قال c'est un langage qui est faiblement typé. D'accord? فما شكون اخر يقول لي فراس كان هزيدو جو كخوا كان ميموار تاعي به فراس سي سا عندك ما تزيد نفس الريبوست تاع غسان هكا نفس اللي قالوا غسان باهي يعطيك الصحه جوست خاطر شفت غسان هزيدو قبل هذاك علاش مشيت له قبل فوالا دونك pour finir la discussion ما ندخلوش برشا trop en détail le JavaScript حكينا الحكايه هذه حتى في وقت اللي جيت نحكي على الفلاتر الجمعه اللي فاتت دونك علاش جوجل ما خدمتش بالجي اس داكور كيما الرياكت علاش عملوا الدارت علاش خدموا بالدارت ومش بالجي اس علاش جوجل كيف مشات باش كي عملت انجولار خدمت افيك تايب سكريبت مش جي اس دونك سي كو فما ان مانك دو ستركتوراسيون كبير في الجافا سكريبت دونك لو جافا سكريبت سي ان لانغاج كي مش mal structuré mais qui n'est pas il n'y a pas de restriction في structuration. نعطيكم exemple par exemple type dynamique وكل تنجم exactement donc le typage il est dynamique d'accord ما فماش notion de classe donc حتى انت كي تكتب classe par exemple صغير في l'orienté objet l'encapsulation مش موجوده فما public و private واحد يقول هذا يكون ما يمشيش معناها les propriétés خاطر علاش ce n'est pas un langage orienté objet عاملين une interface باش تنجم تكتب لا سانتاكس دو لورينتي اوبجي تنجم ديكلاري كلاس ديكلاري كونستركتور مي هو اون باك جراوند il traduit tout ça en des formes de prototypes d'accord donc c'est juste une syntaxe pour écrire les classes حتى السانتاكس en 2017 je crois forme d'API pour pouvoir faciliter orienté objet d'accord Monsieur Rassoud. Qui n'est pas orienté objet. قص الصوت على الكونيكسيون ما فهمتش اش بها تسمعوا فيا تو الو oui monsieur نسمع تسمعوا فيا باهي bref donc le TypeScript il a apparu dans l'objectif d'améliorer et de sécuriser la production du code JavaScript. يعني lors de la production وقت اللي نبدا نكتب في الكود وقتها تصير المشاكل مش مشكله من بعد في الاوتبوت داكور اكزامبل صغير مثال باغ اكزامبل في فريم ورك رياكت سي اون بارمي لي شوز اللي قلقتني انا بيرسونيلمون مقلقه برشا ناس حتى برشا عباد نسالهم من بعد يقول لك اكزاكتومون سي سا لو بروبليم في رياكت اللي فريم ورك نحكيو على الميم فريم ورك رياكت اي واحد يزي الكود بالطريقه اللي يحب عليها هو تنجم تكتب الكود كيما تحب انت داكور دونك علاش على خاطر الي بازي سور لو جافا سكريبت شي هبلني انا الكونيكسيون هذه باش تهبلني ولا الو اي تو نسمع مسا ما يقصروا ما سمعنيش قلت على الرياكت ولا من وقت قص باهي دونك قلت parmi les choses اللي يقلقوا في الرياكت bon توا في لي فيرسيون جدد ولاو ils ont ajouté le support نتاع الكونيكسيون كابل d'accord ils ont ajouté
le support de TypeScript, mais avant l'ajout de TypeScript في نجم نجيب 5 6 بروجي مخدومين برياكت وكل واحد اللي اورغانيزي دون مانيير ديفيرونت على الاخرين. علاش؟ على خاطر هذاك هو لو جي اس. لو جي اس يعني تلعب محلول، تكتب الكود كيما تحب انت، tu l'organises كيما تحب انت، تحط لي موديول، كل موديول وحده، tu importes كيما تحب انت، تخدم بالفاسون هذه تخدم بالفاسون الاخرى، ما يقلقوش. داكور مي هذا دون دي بروجي دو غروند انفيرغور ودي بروجي كبار يولي يقلق، على خاطر لا سيكوريتي نتاع الكود والاميليوراسيون والستركتوراسيون والتنظيم نتاع الكود مهم ياسر. مانيش نحكيو على اون سول باج، نحكيو على توت اون ابليكاسيون. داكور دونك لو جافا سكريبت حكيناه، نعاودها مره اخرى، قلنا مي لي ريزون اللي خلات جوجل ما تخدمش بالجي اس هي داكور اللي لو مونك دو ستركتوراسيون، لو مونك دو ماتوريتي veut dire نتاع الجي اس يختار كيما هكا يهربوا منه. داكور علاش عملوا لو تايب سكريبت؟ دونك لو تايب سكريبت سي ان سور انسومبل، سي ان سوبر سيت على جافا سكريبت. داكور دونك فيه لو جافا سكريبت اللي نعرفوه، داكور وفيه plus de fonctionnalités dont l'objectif d'améliorer et de sécuriser la production قبيلي ما نعرفش يظهر الابليكاسيون، مانيش على الاوتبوت من بعد. دونك باسكو مي نحكيو على lors de la production، وقت اللي tu es en train de développer. D'accord? Donc lors du développement, le process de développement, il va être plus efficace avec le TypeScript. علاش؟ على خاطر عندك des fonctionnalités اللي ماهمش موجودين في الجي اس. Par exemple, le typage des variables et des fonctions. Lorsque je définis une variable في الTypeScript، في الTypeScript c'est une variable نعطيها التيب نتاعها string c'est string، array c'est array. في الجي اس لا، ما فماش الحكايه هذه. في الجي اس حط اللي تحب عليه وين تحب. داكور كيف جو ديفيني اون فونكسيون في الجي اس، الفونكسيون تنجم تعطيها البارامتر اللي تحب عليه وتنجم ترجع لك اللي تحب عليه هي. avec du TypeScript on va pouvoir typer les fonctions. donc lorsque je définis une fonction نقول راهي الفونكسيون هذه تاخذ كون بارامتر الفاريابل الفلانيه والفاريابل الفلانيه، وراهي الفاريابل الاولانيه التيب نتاعها كذا والفاريابل الثانيه التيب نتاعها كذا، وراهي الفونكسيون هذه اوبليغاتوارمون لازمها ترجع لي التيب الفلاني. داكور donc tout est typé في le TypeScript. D'accord? Donc par exemple, je peux créer des ce que les langages structurés ينجموا يعملوه. D'accord? Donc pour ce manque de structure, donc ils ont choisi de créer TypeScript. Donc TypeScript c'est juste un superset. يعني من بعد juste يصلح وقت الديفلوبمون. Le code TypeScript il sera compilé en JavaScript، مش باش يقعد .ts. D'accord? Donc إذا كان vous créez n'importe quel fichier .ts compile يخليك un fichier JS. D'accord? Donc نشوفوها هذه مع بعضنا. Donc lorsque je crée un fichier .ts تقول TypeScript compilé هذا يخرج لك un fichier .javascript. D'accord? Mais juste l'avantage وقتاش؟ وقت البرودكسيون، وقت تكتب في الكود، وقت تبدا تكتب في الكود صحيح هو باش يكومبيلي جي اس، مي باش يكون lorsque tu es en train de l'écrire il y a des restrictions اللي ما يخليكش تعملهم، غلط ما يخليكش تغلطهم في الكود. واضح؟ ما تنجمش تديكلاري فاريابل كيما تحب انت، ما تنجمش اي غلطه في الكود من الاخر يفيق n'importe quelle erreur تصير في الكود، que ce soit في les définitions que ce soit في les appels في غيره، il est capable de la détecter قبل ما يكومبيلي. يقول لك راهو هذه راك الفونكسيون اللي ديكلاريتها في الكلاس اللي دراوين راك عملت لها لابيل لهنا ما عملتليش لابيل بالطريقه الصحيحه، يسطرها لك بالاحمر يقول لك ما تعديش هذه. داكور هذا ça n'existe pas dans le JS. JS لما تكومبيلي وتافيشي في النافيغاتور وتحل الكونسول وشوف تلقى الغلطه. داكور donc pour vous dire راهو لو تايب سكريبت علاش قبيلي الياس كي قال لي بيرفورمانس جيتي با ترو داكور، على خاطر صحيح نحكيو على لي بيرفورمانس مي لي بيرفورمانس دو ديفلوبمون مانيش نحكيو على لي بيرفورمانس دو لابليكاسيون بعد. D'accord? Donc les performances de l'application ça va être du JS mais qui va être un JS bien structuré.
bien organisée اللي تضمن الاوتبوت نتاع الكومبيلاسيون ça va être un JS اللي ما فيه حتى غلطه وما فيه حتى بروبليم. D'accord. Ben, on doit aller un peu vite. Donc, comment ça fonctionne? كيفاش تخدم الحكايه؟ D'accord. Donc, tout d'abord, on a un fichier très important في وسط l'application نتاعنا اسمه le main.ts. Le fichier main.ts, c'est le fichier qui va faire l'amorçage de l'application. Qui va démarrer l'application. D'accord. L'application نتاعنا باش démarrer من الفيشي هذا. D'accord. اللي هو le fichier main.ts. Donc, نجيو نحلوه لهنا في l'exemple نتاعنا. Donc, c'est le code qui va démarrer de l'application Angular, démarrer maintenant. D'accord. Où exactement يصير الديماراج؟ يصير الديماراج في الليني هذه بالذات. Donc, cette ligne, c'est la ligne qui va lancer. Donc, هنا شفتوها كلمة bootstrap. Bootstrap, c'est pas le framework bootstrap اللي تعرفوه. Tout bootstrap en anglais, c'est-à-dire amorcer en français. L'amorçage. D'accord. Donc, l'amorçage du module. Quel module on va amorcer? On va amorcer un module اسمه app module. D'accord. Donc, شفنا l'app module, c'est le module qui va être amorcé. C'est-à-dire on va faire le démarrage de l'application avec ce module-là. Le module هذا منين جبناه؟ Donc, ها وين صارت l'importation تاعو. Donc, import app module from نفس الدوسيي باش ندخل للاب وباش نعيط لان فيشي اسمه app module. D'accord. ما نقولوش .ts على خاطر يعرف puisque c'est un module, il va être .ts, ça va être .typescript. D'accord. Donc, je vais importer le module هذا اللي هو حكينا عليه قبيل قلنا c'est le module principal, c'est le module racine qui va être la source de toute l'application. Il va être amorcé, il va être démarré, il va être exécuté à partir de cette ligne de code اللي موجودة في main.ts. Donc, le main est préconfiguré باش يخدم. D'accord. شنو باش يخدم؟ باش يخدم لي الموديل. واضحين حتى تو؟ C'est bon. باهي مسيو النوسيون نتاع الراوتينغ هنا تصير ما عادش نحكيو على لا لا خليه الراوتينغ يوسف، خليه الراوتينغ تنجيو ونعملوا له سيونس وحده الراوتينغ. نساو الراوتينغ جوست افهموا تو كيفاش سا فونكسيون الحكايه، افهموا لو كود اللي خرج لنا هذايا كيفاش يخدم باش وصلنا شفنا لابليكاسيون اللي شفناها في الديماراج. دونك لوبجيكتيف سي كومون سا فونكسيون، كيفاش تخدم الحكايه. خاطر اذا كان تفهم كيفاش تخدم بعد تنجم تدورها، تنجم انت وحدك تفهم كيما تصير لك ايغور. علاش؟ على خاطر هذا معيط لهذا والاخر معيط للاخر، دونك كي صارت مشكله وين صارت اكزاكتومون. داكور. دونك احنا تو وقفنا وين هو؟ وقفنا هنا قلنا راهو المين بوان تي اس هو اول فيشي باش تصير له اكزيكيوشن. داكور. دونك شنو فيه الفيشي هذا؟ il va lancer to bootstrap un module اسمه app module. الاب موديول هذا منين جبناه؟ عملنا له امبورتاسيون. هذا سي لو موديول برينسيبال اللي كنا نحكيو عليه قبيل. باهي نمشيو نعملوا طلع على الاب موديول تو. دونك الاب موديول سي كوا سون رول؟ سون رول سي دونغلوبي. قلنا احنا كان تتذكروش اون ابليكاسيون، نرجع لكم السلايد الاولاني بالكل. قلنا اون انجولار في السلايد هذا سي un ensemble de components des modules. Donc, le module c'est un module qui va héberger des components. D'accord. La provenée, il va lancer, d'accord, le component, d'accord. L'app module fait différentes déclarations. D'accord. عيطنا le component اسمه app component. D'accord. Donc, on va voir هنا import في الليني 4 عندي importation d'un component اسمه app component. داكور. نجي في وسط الاب موديول نتاعي هذه سي لا كلاس app module. جو ديكلار الاب كومبوننت باش ينجم يعرفوا. داكور. اي جو في ليكزيكوتي. بوتستراب هنا يعني امورسي يعني لونسي اكزيكوتي. جو في اكزيكوتي الاب كومبوننت. دونك كيما حكينا قبيلي الاب كومبوننت سي لو كومبوننت راسين، سي لو كومبوننت root qui va héberger toute l'application. Donc, on a le main باش يعيط للاب موديول، الاب موديول باش يعيط للكومبوننت هذا. سي بون.
المين انجولار وقت اللي ديماري باش يعيط للمين داكور المين il va appeler le module d'accord والموديول il va appeler le component c'est bon donc كنقولوا الكومبوننت الاب كومبوننت اش معناها اب كومبوننت شكون يقول لي شنو فيه الاب كومبوننت نتصور فيه الكومبوننت يعمل لهم انبوت. لا في الكام تاعنا احنا تو الكام تاعنا احنا تو احنا قداش وين موجود الاب كومبوننت شنو فيه تو وين الاب كومبوننت نتاعنا وين موجود وشنو فيه اي كنت نسمعكم هكا ما تجاوبوش يعني ما كنتش تتبعوا فيا من قبل يا جماعه شو موجود فوق الاب اسمه فيه الساعه يا اخي ما حكيناش عليه الاب كومبوننت من بكري يا اخي في السلايد اللي قبل فاش كنت في السلايد اللي قبل في السلايد هذا ما حكيتش على الكومبوننت الكومبوننت برينسيبال هذايا قلت راهو موجود هذايا سي لو فيشي تايب سكريبت نتاعو هذا سي لو فيشي اتش تي ام ال نتاعو وهذا سي لو سي اس اس نتاعو ما حكيتش عليه لهنا قلنا راهو عندنا ان كومبوننت برينسيبال اللي هو موجود في البلاصه هاكي ما قلناش لهنا راهو فما ان كومبوننت روت لازم يكون موجود او موان في وسط الابليكاسيون ها دونك on est en train de faire l'enchaînement هو بيدو دونك احنا قلنا المين يعيط للموديول الموديول باش يعيط للاب كومبوننت الاب كومبوننت اللي كنا نحكيو عليه اللي هو هذا داكور شنو فيه الاب كومبوننت فيه ان فيشي تايب سكريبت pour le comportement un fichier HTML pour le template ou CSS pour le style داكور قلنا CSS سيدي نجمو نحيوه نجمو نخدمو كل شيء HTML سباك هذاك باش نخدم سي بور تيست داكور مي لو اب كومبوننت سي لو كومبوننت راسين قلنا راهو اون ابليكاسيون لازم يكون فيها عطيتكم قبيله ليكزامبل نتاع ال HTML نتاع الدوم راهو ما نجموش نحكيو على دوم مادام ما عندكش باليز HTML داكور قلنا راهو اي ابليكاسيون انجولار لازم يكون فيها ان كومبوننت اسمه اب كومبوننت سي لو كومبوننت راسين اللي باش نحطوا له فيه لي كومبوننت الكل قلت لكم قبيلي كان تذكروش نعاود نذكركم قلت لكم راهو في جافا سكريبت باغ اكزومبل وقت نعملوا كرييت نود ولا كرييت تشايلد ولا اللي هو باش تنجم من بعد تحطه في وسط الباج لازمك تعمل له اباند باش ينجم يتشاف وين تعمل له اباند في وسط لاربوريسونس دونك قلنا كيف راهو اي كومبوننت باش يتصنع لازم يتعدى بالكومبوننت هذا باش علاش لازم يتعدى بالكومبوننت هذا على خاطر تو سامبلومون ابليكاسيون ماري الكومبوننت هذا برك دونك اي كومبوننت نحب ندخله في الابليكاسيون لازم يكون تابع الكومبوننت هكا لازم يكون ان فيس نتاع الكومبوننت هكا مانيش نعمل بوت ستراب لهنا هذه باش يقعد فيها ديما ان سول كومبوننت المين يعيط للموديول والموديول يعيط للاب كومبوننت الاب كومبوننت سي لو كومبوننت برينسيبال كي فا تيتر لو بير دو تو لي اوتر كومبوننت واضحين ولا لا؟ واضح مسيو اه وي بيه سامحني البوت ستراب هذيك تعيط الاب كومبوننت معناتها تعيط لهم كل ما دام نفس الاسم HTML CSS و البوان دي ما فهمتيش بالذات بوت ستراب باش يكون يعيط اب كومبوننت بوان شنو هي معناتها الاب كومبوننت لهنا قلنا له import app component from app.component السؤال نتاعك وجيه على الاخر يا الياس على خاطر كي قلت له لهنا bootstrap app component قلت له je vais amorcer ولا je vais exécuter الاب component ومن بعد الاب component منين جبته عملت له importation bien sûr هاكو شفتوها في اللينيكات import app component from app.component دونك كي نمشي نشوف app.component نلقى ثم app.component.css .html .spec و .ts أنا هو
هو لو فيشي تايب سكريبت. دونك جو ريبيت، ما نعرفش قص يظهر لي صوت ولا سمعتوني شنو قلت. وي ولا قص مسيو. اي دونك لو بوين دونتري ديما نتاع الكومبوننت سي لو فيشي تايب سكريبت. دونك علاش؟ على خاطر الفيشي تايب سكريبت هو اللي باش يعيط الاخرين. داكور؟ سؤالك في بلاصتو على الاخر الياس. دونك لا ريبونس سي كو l'app component que je suis en train d'appeler c'est le nom de la classe TypeScript. D'accord? D'ailleurs, quand نمشي للapp component, d'accord? هذايا le fichier que je suis en train d'appeler. Donc شوف الليني 8 شنو قلت؟ قلت له export class app component ce que j'ai importé غادي. Donc next هنا ونimporter في الباج الاخرى. Bon? Tu as eu la réponse? C'est bon, Elias? Oui, monsieur, merci. C'est bon, فهمت. Donc, انا عايز voilà, donc هنا دي للجميع الاخرين تابعين سي اس اس و اتش تي ام ال من غير ما تخمم، ما تقولوش راني باش نعيط اي واحد يفهم التايب سكريبت، جوست سمي له الكلاس وهو يعرف سميتها اب كومبوننت. نجي في الفيشيه الاخر جو في امبورتي الاب كومبوننت، نعيط لها باسمها الكلاس. داكوغ؟ دونك هنا قلت له امبورت اب كومبوننت فروم اب بوين كومبوننت، دونك يعرف اللي راني نحكي على الفيشي تي اس، يعني خاطر هذا سي دو كود تايب سكريبت. il va pas importer du HTML, il va importer du TypeScript. D'accord? Donc, là, on va utiliser comme point d'entrée. Donc, هذه الكلاس اللي اسمها app components. C'est une classe. Toutes les classes اللي مخدومين في TypeScript كلهم يتكتبوا بالفاصون هذه. export class ونعطيه اسم الكلاس. واضح؟ كيفاش نفرق بيناتهم؟ Donc, par exemple, الموديول اللي قبل هذه الكلاس que tu es en train d'importer, c'est un module Angular. D'accord? الكلاس نتاع الكومبوننت نلقى فيها ان ديكوراتور اسمه كومبوننت. سو ديكوراتور اللي اسمه كومبوننت هاكا تشوفوه في الليني 3 يتحل في الليني 3 يتسكر في الليني 7 يجي جوست قبل اسم الكلاس، هو اللي باش يخليني جو ديفيني لي بارامتر نتاع الكومبوننت. هذايا لو كونتوني دو كومبوننت وهذوم لي بارامتر نتاعو سي لي ميتا داتا. داكور؟ دونك هاد لي ميتا داتا هذوما شنو فيهم؟ نلقاو فيهم لو سيليكتور، نلقى فيهم التمبليت، ونلقى فيهم لي فيشي دو ستيل. يعني قلت له راهو الكومبوننت هذا راهو الكومبوننت هذا التمبليت نتاعو موجود في البلاصه الفلانيه اللي هي هذه app.component.html. جي في ابل للفيشي html، وراهو الكومبوننت هذا لي فيشي دو ستيل نتاعو موجودين في app.component.css. d'accord, اللي هو الفيشي CSS نتاعو. واضح؟ دونك j'enchaîne avec la remarque. والفيشي تايب سكريبت عنده لي زادريس نتاع بقيه لي فيشي. دونك لو بوين دونتري ديما للكومبوننت هو الكلاس نتاعو، الكلاس تايب سكريبت نتاعو. سي بون؟ وي مسيو سلام. واضح مسيو واضح. يا جماعه قولوا لي سي بون ولا لا؟ وي واضح مسيو. اي مسيو. تتذكروش في الاندكس بوان اتش تي ام ال؟ تتذكروش في الاندكس بوان اتش تي ام ال قبيله شنو فما؟ كي مشينا للاندكس بوان اتش تي ام ال مش عندنا اون باليز اسمها ابروت، قلت لكم ما تمسوهاش. يعطيك الصحه. دونك اكل الكومبوند اللي عيطنا له السيليكتور نتاعو هو اش قلنا له احنا قبيل. نرجع لكم للكود. دونك الاب كومبوننت بوان تي اس، دونك السيليكتور نتاعو هو اب root, c'est le sélecteur que je vais utiliser. D'accord? C'est le sélecteur que je vais utiliser في التمبليت. d'accord? هو بيدو موجود في الاندكس. دونك في الاندكس لهنا نلقى اب روت. علاش قلت لكم قبيله راهو اي كومبوننت تحب تزيدو لازم يتعدى بالكومبوننت هذا. sinon il ne pourra jamais être affiché. ما تنجمش تافيشي كومبوننت في الابليكاسيون اذا كان ما تعداش بالاب كومبوننت، على خاطر في l'index.html c'est le seul component que je vais utiliser, la seule balise que je vais utiliser. ماكش باش تلقى حتى باليز اخرى تلقى فيها الباليز هيك برك. tout le reste je vais le définir dans des templates du component, dans des fichiers HTML. واضحين؟
C'est bon? اي مساء Oui, c'est bon, monsieur. Ben, donc c'est le app root. Donc, اللي هو le component racine qui va être remplacé par le app component. فهمنا؟ Donc, هذا c'est le sélecteur اللي نلقاوه في le component, d'accord? Il contiendra le nom de la balise qui existe dans le fichier index. Donc, en suivant ce là, d'accord? Donc, on voit comment ça fonctionne. Donc, c'est très important باش نفهموا le fonctionnement هذايا على خاطر من بعد الكل مبني على الفونكسيونمون هذا، d'accord? Donc, بالنسبة للمين بوان تي اس ما يهمناش على خاطر c'est déjà pré-programmé. Le module عندنا لهنا au niveau de ce module là عندنا un seul component اللي هو l'app component، d'accord؟ الكل توا الباقي خدمتنا الكل ما فهمنا كيف comment ça fonctionne كيفاش وصلنا اللي حاجنا به. خدمتنا الكل باش تكون مربوطه بالكومبوننت هذا. الو كونيكسيون عامله فيها، تسمعوا فيا يا جماعه ولا؟ ايه نسمع فيك. اي مسيو نسمع فيك. اي تو سوا. فماش سؤال، فماش حاجه مش واضحه؟ pas de question, tout va bien. Oui, monsieur, c'est bon. Ben, Monsieur, سامحني عندي question. On va s'arrêter ici. قول لي فريد. باهي احنا مسيو قلنا كيف يبدا عندي كومبوننت نعمل معناتها نعرف اللي هو كومبوننت كي نلقاه كاتب لي ديجا هو كومبوننت. اي والموديول كيفاش معناها نعرف اللي انا نخدم في موديول الوقت هذاك؟ اول حاجه تلقى كلاس خاطرهم كلهم اكسبورت كلاس. كيفاش باش نفرقها؟ سا فا être une classe ng module عندها الديكوراتور قبلها اسمه ng module. دونك هذا il va permettre de paramétrer الموديول نتاعك. دونك لي موديول الكل تلقاهم ng module. دونك هذا سي لو موديول برينسيبال. من بعد اي حاجه باش تستعملها لابليكاسيون الكل نعيط لها في الموديول هذا. دونك هذا سي لو موديول برينسيبال دو toute l'application. D'accord? بعد les autres modules, ça va être des modules de fonctionnalité. Mais كيفاش نفرق بين الكلاس موديول والكلاس كومبوننت؟ لا كلاس موديول باش يكون قبلها الديكوراتور ان جي موديول، وكلاس كومبوننت باش يكون قبلها الديكوراتور كومبوننت. D'accord, merci monsieur. Je t'en prie. C'est bon الاخرين؟ Oui, monsieur. Voilà. Donc, ça va être tout pour aujourd'hui. Donc, المرة الجاية إن شاء الله on va لحظة نقول لكم qu'est-ce qu'on va faire pour la prochaine fois. Donc, la prochaine fois, normalement, on va je vais vous montrer comment intégrer ماناش نسمعوا في بروجي. مانيش باش نقعد بس العاد مالوغوزمون الكونيكسيون ما لقيت لها حتى حل بورتون. باهي تو تسمع فيا سي بون؟ اي حلو. باهي دونك je vais vous comment intégrer Bootstrap في وسط le projet باش يكون هو le point
d'accord في لي ميز اون فورم نحكي باش نشوفوا la notion de component. Donc la prochaine fois ça va être l'utilisation des components كيفاش نصنع un component كيفاش نقسم l'application en des components كيفاش نكتب la logique نتاع un component avec le CLI, d'accord. Voilà, donc كيفاش نكتب les components نتاعي باش نحكيو من بعد على les techniques اللي نخدموا بهم في وسط les components, data binding, directive, donc هذوما pour faire la liaison. Normalement ça va être pour la séance prochaine. ومن بعد إذا كان قعد لنا وقت on va passer le routage, donc le routing, d'accord. Donc comment faire le routage في وسط بين المونات نتاعنا وبين les différentes ça va être pour la prochaine séance. داكورد يا جماعه. يعني مسيو نقراو نهار الاثنين الجاي اللي بعدها نقراو. Normalement puisque lundi prochain ça va être un jour férié. واضح. مسيو كمان احنا تو ايه باللي مسيو عندي الانبوكس نتاع يزيد ما حابش تحلي حتى في الاوفيسيال وفي الاوفيس جربت قبيل